بسم الله. السلام عليكم زوج العون، مرحبا بكم خاوتي خياتي على سامتكم دو نوفيل فيديو. الفيديو اللي حبيت نديرها بون كيما راكم تشوفوا سي على الاكس بوكس جيم باس. الفيديو هاديا كنت حابب نديرها مي سي ان فيور ولا سي ان سويفر واحد يتبعني في يوتيوب، هو اللي عطاني ليدي. قال لي ماذا بالو كان تهضر على الجيم باس وبور لاشارتي دي جو، تسمى الغلا تاع لي جو. جاتني ليدي بور فار لو كومباراتيف، تما هو شعل لي شويه الشمعة وانا كملت عليها. اللي ما خفتش نغلط فيه اسمه ماد ريان ولا ريان باسكو ار ايكغيك ا ان. ميرسي بوكو خويا، يعطيك الصحة، سي جونتي. جيسبر تاني يكونوا واحد اخرين يعطوني تاني كلكو زيد هكذا ونهضروا عليهم ان شاء الله كامل. اسبيرون. بون لو جيم باس كيما قاع تعرفوه سي لو نوفو سيرفيس، سي الميور سيرفيس تاع لي جو فيديو اللي اكزيستي دركا اكتويلمون. سي ا بوبري اونتر guillemets سي لو نتفليكس تاع لي جو فيديو. Bon, avec un seul abonnement, عندك une panoplie de jeux, de services, ben c'est énorme, c'est énorme. Oui, il est pas cher, hein. Par mois, c'est 12,99. C'est Ultimate, parce que quand tu as 10 euros, 10, quelque chose comme ça, c'est un Ultimate. Bon, il n'y a pas une grande différence, bien entendu. Ultimate fait même avec les jeux, le first party de Xbox, exclusivity Xbox, tu l'as day one. هذا اللي جاي نورمال ماشي التيميت، تلعبهم نورمال مي لي زيكستونسيون ما يعطوهملكش. بار كونت الالتيميت يعطي لك زيكستونسيون، سي انورم. تسمى حاب يقول لي دي ال سي تاع لي زيكتيفيتي تاع مايكروسوفت يعطيهم لك كاري، يعطيهم لك غراتويتمون، سي اوفر. الالتيميت واش فيه ثاني؟ فيه الاكس كلاود، تلعبون كلاود كوا sans télécharger le jeu, parce que le Xbox Game Pass, c'est que le jeu, on le télécharge. Télécharger باش نقدروا نلعبوه. Voilà. Les premiers temps, tu es connecté. Le compte تاعك Xbox يكون connecté. Tu télécharger, tu l'as pendant 2 ou 3 jours. Ça m'a même qui met avec la connexion, c'est jouable. Mais comme à chaque fois qu'il y a une mise à jour, normalement il ne faut pas dépasser les 30 jours. Chaque 30 jours, il لازم تعاود une connexion تاع تكونيكت، دير لك une petite mise à jour de ce qui suit وتكمل تلعب. même ما تكونش لا كونيكسيون تقدر تلعب فاسيلمون. ما تقدرش تلعب اون ريزو كي تروح لك لا كونيكسيون. C'est moi que je me connectais pendant les 30 jours. C'est sympa, il y a des gros titres, mais je sais pas quand on a Tetris ou là. Il y a un Tetris, mais il y a des gros titres. On a les exclusivités Xbox, les Halo, les Gears, les Forza, les Record. Il y a un panoplie de jeux. Je ne sais pas les caméras d'ailleurs, mais il y a un جبت لك باش تلعب على كل حال. بون هما يقولوا كاين 100 جو كيما يضر لابي ودا. بون هذه القديمه كي كاين ذا ويتشر 3. ذا ويتشر 3 il a été remplacé par Red Dead Redemption, باسكو هما يتنحى ان غرو جو يدخل ان غرو جو. تسمى كيما نقولوا حنا لي تريبل ا، بيانتو لي كوادريبل ا ان شاء الله في لا سيريز اكس. بون دار ربي لا ماجوريتي سياوها. برك عندك حاجه ان تروك، لو جو تسياه لا بروميير فوا كيما يقولوا tu peux plus t'en passer, parce que c'est quoi 13 euros? Parce que donc les jeux sont devenus très chers. Surtout بلادنا. Déjà الهي راهم يحسوا لها. alors حنا هنايا les jeux اللي كانوا هذوك حنا نقولوا 3 زيد اللي كان يدير 4000 5000 6000 كنا نشرو فيفا 7000 كانت تبان لنا بزاف عاليه. دونك فيفا كي يدخل ولا يدير 14000 نهار دخل، une semaine après ولا يدير 12000. دوك كان يدير 12500 ولا 11500. 11500 c'est énorme. Un abonnement à un mois sur Xbox Game Pass, c'est Ultimate, c'est 12,99 euros. Ça veut dire 13 euros. On a drôle fois 20, comme d'habitude. T'as le 260 000. C'est quoi 260 000? À chaque fois, dis les mois, parce qu'on a un abonnement à un mois, abonnement 3 mois, 6 mois, une année. Une année, je te dis 79 euros. 79 euros, avec 100 jeux top, mais on a fait un 100, qui a 300 jeux. Il y a des petits jeux, donc des jeux les grands studios, les grands éditeurs, il y a des petits jeux qui marquent les photos, ce qui est là. Mais c'est un service hors norme. وما كان حتى واحد ولا حتى كونستركتور ولا حتى اون مارك تاع جو ولا كونسول ولا اللي عنده هذا لو سيرفيس. تسمى ديجا هكذايا كي كان شنو نقولوا كي كان لي بريمير طون نهار بدا il y avait 5 millions. نهار بدا يدخل لي جو باسكو صافي دوكا peut-être une année et demie ولا وين تسمى لا اكسبلوزي صح.
en 6 mois, et là, il est passé de 5 à 15 millions. Donc, celui qu'on a, مع la sortie Series X, bac nas donc avec 12 euros, عندك بزاف les jeux, au lieu de تشري un jeu à 69 euros ou 79 euros. Bon, Xbox ما حبش يزيد les prix. Par contre, Sony قال لهم انا نزيد les prix. كاين 10 euros de différence في nouvelle génération. Bon, donc رانا في انجن كيما نقولوا رانا في la génération هذه اللي هي Series X ou PlayStation 5. Les jeux coûteront un peu plus cher. Xbox مازالش هذيك la différence. C'est toujours les mêmes prix. زيد لها الجيم باس, Netflix Cloud, تسمى تحب تلعب اون لين اون كلاود, تسمى فعندهم لي سيرفر تاعهم تاع مايكروسوفت, مارامنت ازور تاعهم تاع مايكروسوفت. راح يكون لو جو تلعبو ديريكت ا كونديسيون لا كونيكسيون كاش منها 2 ميجا كيما عندنا حنايا ولا 8 ميجا, ومن بعد يقول لك 8 ميجا تولي لك 2 ميجا. هذه الحاجه كاع بالك لازم مينيموم كيما نقول عندك 20 ميجا 20 ميجا دو كونيكسيون بور جوي بيان. بون تري بيان جوي. سيرمون دو مون كي كاين جيم باس تيليشارجيه وتلعب. اللي هو البروبليم تيليشارجيه وتلعب يتعمر ديسبيون سوبريمي نعاود تيليشارجي واحد اخر يريح. دو مون راك راح دير ان ابونمون تاع اون اني ولا ماجورتي ما يديروش اون اني بالك يخاف يتيستيو كاع سيرفيس اون ان مو. انا قلت لكم دو مون راك راح تيستيه بور لا بروميير فوا شو سي اون دروغ. ابري جو كيما نتفليكس تشوف واش حبيت, عندك دوكيمونتير, عندك فيلم, عندك سيري, عندك اون بانوبلي, يون ا بلان. سي لا ميم شوز في لي جو. برك هاد لي جو ما يقعدوش عندك افي باسكو يدخلوا ويخرجوا. يا دي جو يدخلوا توب باغ اكزومبل شي با ذا ويتشر نحاوه 3 ومن بعد ترومبلاصا بار ريد ريدمشن. دوك جو بونس مازالو توجور في لو سيرفيس. il va y avoir d'autres اللي حيكونوا لي سوبر تريبل ا. كاش جالي دير اوسي بون ان اكسي غراتويتمون كلش. قلنا ليكس كلاود تلعب اون لين, لو جيم باس تيليشارجي تلعب. سكي بيان اوسي الا سمعتو في هاد الصيف اللي جاز عبركم بلي فيزيونا مع اي. بون اي ما حاش دير لو جو ديالك تيليشارجي غراتويتمون. بتات يوغا كالكو جو يعطيوهم لكم. ذا واي اوت جو بونس كاين اللي شويه قدم دات سبيس تاع اي فيسيرال جيم عبركم بلي قلق, مي لي جو تاعو مازالهم عند اي. هادو تقدر تلعبهم غراتويتمون تيليشارجيو راك تلعب. بتاتر دايرين ان تروك بالك بارتناريا كيف اي اكس بوكس وسي سوي كاع لو موند هذا تاع الجيمنج. او ليو باش تشري فيفا 69 اورو كي نهار يخرج, كوم لو اي راهو اون بارتناريا مع ليكس كلاود, بتاتر تكون اون ريميز تاع 20 30% حاجه مليحه. او ليو باش نشري 69 تلقاه بالك يدير واحد 49 45 حاجه مليحه. عندي ليا عندك انا كسيري بيعطي لك كلش تلعب اي اكس بوكس جيم الجيم باس. وما ننساوش بلي اخي فيزيونا ثاني الاكس بوكس لايف. الا تشوف الاكس بوكس لايف سي البروميير هكا الاكس بوكس الاولى 360 الوان تو سكي سوي باش نقدروا نلعبوا اون لين. واللي عنده لابونمون هذا كانوا يمدوا دو جو غراتويتمون شاك. لي في اي بي كانوا يعطوهم 4 جو. بون انا خرجت الوان ولاو يمدوا بزاف لي جو. يافي لي دو جو 360 ان جو تاع لا بريمير كونسول لا بريمير اكس بوكس, يا ان جو ولا دو جو تاع لا وان. يافي بانوبلي ديك هذا هما شغل تحبوا ينحيوه شغل بلا ما يمرقوها. تما يعطيو لك الاكس بوكس جيم باس عندك كلش, ومع هذا الاكس بوكس لايف باش ما تبقاش تيريتي توجور هذوك لي جو غراتويتمون افي. باسكو الاكس بوكس لايف كيعطيو لك لي دو جو هذوك كي تيليشارجيهم يقعد عندك افي. مي افي اشاك فوا تعاود تابوني كيما تابوني شو عندك في الديسكريبسيون ما يديماريش. فوالا سكو جو فولي بارلي. سما دركا على بالي كاين بزاف عباد السياوه, كاين اللي يعجبهم, كاين اللي ما عجبهم, كاين اللي كريتيكيو, باسكو كاين لي فان بوي. حنا ما نحكوش على لي فان بوي, نحكيو على عباد كيما انا. يا بلان كي واحد اخرين خير مني اللي يحب لو جو فيديو اون جينيرال اون كيمي كيما انا نحب لي جو, نحب ليستوار, نحب با سبيسيالمون لو غرافيزم مي لي جو ليستوار لا ناراسيون تي سكي سوي. لي اكس بوكس جيم باس اللي ما يحبش يصرف بزاف انا نكونسييه لكم او موان يفو ليسيي. كان ان ايسي تاع 14 جور جو بونس ولا 7 جور 7 لا 14 على 7 جور ان ايسي سي بو افوار اون ايدي. تيليشارجي ان جو واحد برك باش تسييه, باش تيليشارجي ما تلعب والو ما تسيي والو. ان جو يعجبك شويه انت كان بو تيتر تيليشارجيه سييه وقولوا لنا كيفاش. رجعوا لي في لي كومونتير قولوا لي اسكو مليح ماشي مليح, تري بون ايدي, اسكو مليح يتبعوه لي زوطخ لي كونكورون. سوني باغ اكزومبل نينتندو يديروا لا ميم شوز تيليشارجيو لعب كيما نقولوا لو سيرفيس غراتوي اون لين بحال حنا قدام يديروا لنا هاد العفايس هادو مليح مليح. ثاني سوني يتبعوا. اكطيلمون سوني ماشي كي تيدير كيما هو سواسو, عنده ان سيرفيس هذاك هيت كيك شوز. سوني الاكس كلاود كان اكزيستي باسكو سي البروميير اللي بدا. مي دوكا داير ان تروك تاع لي كالكو اكسكلوزيفيتي تاع سوني, غير 20 جو تقدر تلعبهم افيك
لاصقين مع البي اس le PS Store, quelque chose comme ça, le PS Now, c'est ça اسمه, l'autre نسيت اسمه. Voilà, télécharger عندك les 20 jeux de là-bas. Je préfère aussi تنزل عنده نينتندو عندهم, parce que كي يكمل هكذا مايكروسوفت, il va tous les battre. بهاد الحبسة هادية, نغارونتي لكم, ما نقولكمش à 100%, à 70%, في la génération هادي لا Xbox Series X, le Xbox Game Pass, il va exploser. يلحق entre 30 حتى 50 مليون دابوني. وهذاك هو الصح. هذاك واش راهم يحوسوا هما. باسكو دوكا إلي با رونطابل. ماشي إلي رونطابل مي ماشي واش راهم يحوسوا هما. ماشي واش راه يحوس اكس بوكس, ماشي واش راه يحوس مايكروسوفت اون جينيرال. باسكو دوكا واحد يدخل كاع ديال الناس, وين عندك جيمنج لازم دير الاكس بوكس جيم باس. اني نشوفو بيان ديسي نقولو هاد لا جينيراسيون, لا نوفيل, لا سيريز اكس, il va exploser le marché. Il va passer de 15 ولا 20 مليون كيما دركا à 50 مليون. Vite fait. Condition, يطلق برك شويه لي جو لي اكسكلوزيفيتي مع لو راشا تاع لي ستوديو كاع لي عنده. لي جيم باس سي دو لور, حيكون عجب. Il va exploser le marché تاع لي جو فيديو في كاع لي دومين. Ça reste entre guillemets PlayStation عنده الاكسكلوزيفيتي تاعو, لو بوان فور تاعو. مي مع لو راشا تاع مايكروسوفت انا رايحين نشوفو لي اكسكلوزيفيتي. Et ben c'est le premier تاني اللي il a parlé pour faire des jeux à quadruple A. نورمالمون حيكون فيها لا كونكورونس صحيحه هاد المره. فوالا, قولوا لي واش رايكم مع الجيم باس, مع لي جو كاع لي سون اوفر, وحكوا لنا كيفاش لا رياكسيون تاعكم الا سيتوه. بعثوا لي عطوني كلكو زيدي, شوفوا باغي نهضروا عليهم, ديباتيو عليهم. اون فا فوار افيك لو طون كي تسيو كاع تبعثوا لي تقولوا لي, اون فا فوار ونديروا لها حاجه مليحه نهضروا عليه سبيسيالمون. نسيوه, نحطوا يبان لكم فيديو نسيوه كاع كيف ونشوفوا لي جو لي يصلحوا, بتاتخ نديرو اون لايف نسيو كيفاش الحاله تمشي ما تمشيش. فوالا, الا عجبكم الفيديو ديروا لنا ان بتي بوس بلو كوم سا حل الفوق, بارطاجيو الا حبيتو تبارطاجيو بيان سور, و كلكو كومونتير نهضروا عليها. يعطيكم صحه. ميرسي بور le visionnage et j'espère à très bientôt, Inch'Allah. Allez, ciao.